Salam alaikum. Aujourd'hui, je ne vais pas m'occuper d'un ministre. Aujourd'hui, je vais m'occuper de là بعد مع بعض. وبعدين نعاودو نقولوا ليها ما دوك الحساب. حنا ما بيناتنا ما نترحموش. Je vais vous donner des... Enfin, كاين بزاف ناس اللي vont se reconnaître في هاد لا فيديو. يعرفوني personnellement. ونعرفهم. On va parler نهضروا بالمعاني كل واحد يعرف روحو واش يسوى. كل واحد يعرف روحو اسكو يسوى بيان ولا ماشي بيان. حنا لي زالجيريان سواء الجيريان و الجيريان. حاشا اللي ما يستاهل جو دي بيان حاشا اللي ما يستاهلش. كون يكون قاري ولا ماشي قاري. سي با سا البروبليم. البروبليم ماشي القرايه. البروبليم سي كو سولوي اللي ما قراش ما يتلامش. تاع سولوي اللي قرا on a l'impression que يدير زكاره في روحو باسكو على بالو اللي يقرا il a des connaissances que الاخر ما عندوش. تبع عنده باك بلس 8 ولا باك بلس 12 ولا je sais pas combien. Il est même pas capable de... Donc on va développer. Dans le monde professionnel, on a un manque de professionnalisme énorme. Le secteur tel اللي نخدم فيه دوك on a plein de projets en cours اللي بنادم واحد ما يقدرش يديرهم. شغل سي كوم سي كدوموندي وتبني بكراتيال واحد وحده يبدا لي فونداسيون يدير لي فونداسيون ويدير كلش وحده سي امبوسيبل. C'est quand on sollicite des gens qui sont censés être compétents على بالهم بلي انت comment dirais-je على بالهم بلي انت ماكش حتاكل لهم حقهم. هادي على بالهم بها. على بالهم مش حتخرج عليهم طريق. راكم شايفين à peu près. Il préfère, j'arrive pas à comprendre. L'Algérien il a un manque de professionnalisme. يحب استهزاء بالآخر. يحب اللي يجريه ما يخلصوش. Je sais pas par quel phénomène qu'est-ce qui explique cela? كيما نسيي نفهم ما نقدرش نفهم. عندنا دي بروجي تري انتيريسون وكاين ناس على بالهم دو كواش بار ما نقدروش باسكو سي دي بروجي توب سكري مش توب سكري تاع نازا ولا تصدق كان يسمع بها واحد اخر راح يديرها هو تاع عارفوا بعضنا حنا عندنا دين ونتحاسدوا. جو نسي با بوركوا اسكو يحب يعقلك ولا او رابحه سيكون رابح بيان ما فهمتش. يحب يروح يخدم 3 دورو مع واحد اخر ما يخلصوش فيهم ديجا من الاول على بالهم مش حيخلصوا فيهم. Le temps qui travaille avec des tierces personnes qui va pas être payé. Il sait d'avance qu'il va pas être payé parce qu'il travaille avec des tahkou juniors. Je dis bien des tahkou juniors. إذا كاين بزاف باش يفهموا. كل واحد يفهم على من راني نهضر. ما نخدموش مع دي جون بيان. وهما سي دي جون بيان. C'est ça qui te rend malade. Enfin. كيما سي نفهم ما فهمش. واش راهم دايرين لهم واش راهم يديروا لنا في الماء ولا مش راهم يديروا ينجكتيو لنا في الدجاج ولا باش اون اون تران دو ميوتي اون اون تران دو ميوتي دي جون بيان يقولوا باش ملاح. تما في الفيربال سي اون شوز مي سور لو تيران سي اون اوتر شوز. هذا سي on va prendre par exemple un exemple تاع des personnes qui travaillent dans des secteurs qui normalement ils doivent être exemplaires. Ces gens-là ils sont même pas capables de comment je peux pas citer le détail. Je suis obligé de parler en métaphore. C'est-à-dire que mais déjà référent sur le plan de sa santé hein, il est conscient. On va prendre un exemple très simple. مثلا عندي لي بيليكول في الشعر. عندي بيليكول je suis obligé de نحف بولازيرو نطول شعري
ما ندير سكالا في روحي نقعد نحب كي احنا عندنا واحد مثل يقول لك هنا فرطاس مع كان الراس. دونك اذا تسيبو قاري ما على باليش انايا حاجه اسمها فاهم قاري فاهم يكون قاري فاهم ومشي قاري لازم قاري يعطيولي فاهم ولا لا قاري. البروبليم انا راح معنا لا فاهم لا قاري. دونك سي غراف سا سي تري غراف. هذا هو انا بارل دو المواطن البسيط. نروحو لومبلوايور الجزائري. l'employeur algérien. حقار وي حقار هذا حقار باسكو يحب الشيات. كاين بزاف ناس ما يفهموش راني نقول. يحب الشيات ويحب ما يحبش اللي يخدم يعفس له هنا فوق راسو شيء هو بريفي اللي يخدم يحقرو وينحيلو حقه. وكاين الناس ما يفهموش راني نقولها. ينحيلو حقه يليوت سي دوا كونستيتيسيونيل سيتادير سي دوا سينديكال سي دوا حقه تاع القانون عطاهم القانون ينحيهم له. سيتادير كو il respecte même pas le code du travail. Niveau incroyable hein. C'est beau عنده bac plus. Patron de sa propre entreprise. يحب اللي ما يخدمش يحب لي فيس. Ça c'est alors là c'est le summum de la médiocrité. C'est le summum. On n'aime pas les gens qui travaillent. Même en étant privé ça c'est pas malsain, c'est une gangrène. C'est une gangrène. عندنا واحد الفيروس je sais pas مين دا. Donc هاد لي باترون حاشا لي ما يستهجوا دي بيان باسكو j'ai eu l'occasion d'avoir affaire à un seul patron, je citerai pas son non. Je donnerai pas d'année باش ما يعرفوش الناس على ماني نهضر. سيتي لو سول اللي كان يعرف قيمة الخدامة يعرف قيمة اللي يخدم واللي ما يخدمش. En l'espace d'un mois il a su faire la différence. Un mois الله يذكره بالخير ناس ملاح. Enfin, sur le plan professionnel, la vie privée ne me regarde pas. On a la faculté, on a le chic de se mêler de la vie privée des gens. Se mêler de la vie privée des gens, ça c'est le défaut de la communauté de Sodome et Gomorre. Sodome et Gomorre, c'est la curiosité, c'est que de quoi la vie privée ne nous regarde pas. C'est-à-dire que واش ياكل واش ما ياكلش يصلي ولا ما يصلي ça me regarde pas. Personnellement انا ما تعنيني تصلي بينك وبين مولاك بينك وبين خالك. واش كيفاش راك تعامل فيا اذا تصلي c'est-à-dire que tu راك تعرف باللي الدين الاسلام دين صحيح صح. راك تصلي تقابل ربي je dis bien. جيت بعد تكمل صلاتك تجي تضربني enfin verbalement. Tu dormis verbalement dans ton administration parce que tu te permets que tu es enfin خدام ماشي esclave ماشي عبيد. Un salarié n'est pas un esclave monsieur le patron. Un salarié, c'est quoi un salarié? C'est-à-dire que pour une durée de temps bien déterminée dans une semaine, je suis censé vous remettre un travail que vous me donnez à faire dans le respect.
سيتادير كو اذا ما تريسبكتينيش ولا تحقرني ولا تسرق لي حقي وإذا tu me pousses à faire un burn-out بدأ تجي تعنقني enfin l'hypocrisie تعنقني باش عندك مصلحة تصلي وتجي تحاسبني على الصلاة parle pas c'est bon je vais parler d'un autre type de patron technique multinational entretien. Je ne vais pas dire l'année. Qui me demande, qui les prétentions salariales. Si c'était bien sûr, on va lui donner beaucoup plus. Hein. Ce que je demande, c'est pas شي بزاف الجزائرية شي بزاف دوك يعقل روحو بلا ما Après, moi, je répondais tout. Moi, j'ai été pris pour ce poste. Hein. Répondez tout, toutes les compétences ont un prix. Oui, monsieur. Si vous pensez qu'un employé compétent vous revient cher, vous n'avez pas idée ce que vous coûte un incompétent. Ça vous coûte beaucoup plus cher. Ça vous fait perdre votre temps. Ça vous fait perdre vos clients. Ça vous fait perdre des choses inimaginables. C'est pour ça que j'en veux beaucoup aux gens qui sont à l'étranger. Je leur en veux. J'en veux énormément. ربيع ما نحبهمش ما نحبش نسمعهم يكريتيكيو parce qu'ils savent pas qu'est-ce qu'on est en train d'endurer ici. Ils savent pas, ils n'ont pas idée, J'ai beau expliquer mais ils n'ont pas idée. Donc هضرنا على l'Algérien, هضرنا على الكوتي بروفيسيونيل. نكملوا خلاصة القول. l'éducation. ماشي التربيه عندنا نقص في التربيه باش كيفاش يقولوا فايت بالعربيه الفصحى c'est la banqueroute de l'éducation banqueroute hein. Allah c'est la banqueroute de l'éducation. J'étais fumeur, je suis en train de faire mon sevrage, tout le monde sait que je نحب نكيف ونحبس مي كي كنت نكيف ما نكيفش في التران ما نكيفش في كيقول ما كاينش في التران هذاك الالكتريك ماشي اللي يروح من الجير وهران وعندك الدروت كيف بين لي فاغون تسمى باش ما نكيفش داخل ما نكيفش وين ما نكيفش لي زوندرو وين لي انتردي دو فيمي ما نكيفش وين انتردي دو فيمي من بون رابيل با درت الشمه مي بون الشمه هذيك سي ان تروك شغل ديجا لودور تاعها لي ريبونيونت ما نبزقش في الارض ماشي با بارفي مي يا دي شوز كي سفون با شغل ما تقدرش tu peux pas قداش ديرهم ماشي التربيه ماشي حاجه سهله. انما الامم الاخلاق ان ذهبت اخلاقهم ذهبوا. هذه هي الحكايه.
تقدر ماتنون ماشي مسألة خدمة ولا لا باز دي باز. التربية يبداو يزمن فرانشمون جو كخوا جاب لي ربي enfin جو بونس ربي ما يجيب، استغفر الله يا ربي. شكون يرمي الزبل من الطاقة؟ ها في طوموبيل يمشو يرمي قشور بانان. رئيس الجمهورية ويجي يرمي لك الزبل في البالكون من البالكون. Bon, ils ont leurs défauts et on a beaucoup de défauts aussi. Hein? On a beaucoup de défauts. نرميو الزبل. حنا كي تقول لواحد تقول له نظافة من الإيمان يقول لك حديد ضعيف. كيما تيجي باش تهضروا على النظافة الهيجيان نو تحبوش. On n'aime pas quelque chose de bien. On n'aime pas نحبوش حاجة مليحة. bon سلام.